السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر کریندے پئے ہیں تے نال نال تہاکوں کہاݨی وی ݙسیندے ڄلوں راجدھانی دی، کیا تھیندا پیا راجدھانی دے وچ۔ سب توں پہلے موسم دا حال حویلہ تہاکوں ݙسا ݙیواں۔ موسم جیڑھا ہے، رات بارش تھئی ہے اسلام آباد دے وچ۔ محکمہ موسمیات جیڑھا ہے ݙسیا جیویں، اونویں ہی اسلام آباد دے وچ مختلف علاقیں وچ موسلادھار بارش تھئی ہے رات۔ سیدپور وچ 86، گولڑہ وچ 26، ایچ 8 وچ 51 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ راولپنڈی وچ وی، شمس آباد وچ 81، وکھرہ وچ 28 تے چکلالہ وچ 27 ملی میٹر بارش ریکارڈ تھئی ہے۔ نالہ لئی دی سطح جیڑھی ہے، کٹاریاں دے مقام تے 12 تے گوال منڈی وچ 10 فٹ تک پہنچ ڳئی ہے۔ اسلام آباد دے ارد گرد دے علاقیاں وچ وی بارش تھئی ہے تے خیبر پختونخوا دے وی کئی شہراں وچ اڄ رتوکی رات بارش تھئی ہے تے اینجھے ویلے وی اطلاع آندی پئی ہے کہ مختلف علاقے دے وچ وقفے وقفے نال بارش ہے۔ اینجھے ویلے اسلام آباد دے وچ ہلکے ہلکے بادل ہن سائیڈاں تے، لیکن ٹھڈی ہوا اڄ سارا ݙینہہ دی گھلی کھڑی۔ اے ہے موسم دا حال حویلہ۔ تے کوہاٹ، لوئر دیر، شبقدر، اتھاں وی بارش تھئی ہے۔ ایں توں علاوہ ناران بابوسر روڈ جیڑھا ہے، جھلکھنڈ دے مقام تے بند ہے۔ محکمہ موسمیات دی طرفوں الرٹ وی جاری کیتا ڳئے۔ انہاں اے آکھیے جو جھلکھنڈ دے مقام دے اُتے رستہ سیلاب تے لینڈ سلائیڈنگ دی وجہ توں بند کیتا ڳئے۔ سیاح تے مسافر غیر ضروری سفر نہ کرن، رستے کوں کلیئر کیتا ویندا پئے۔ ظاہر ہے انہاں علاقیاں وچ سفر کرݨ والے خاص طور تے اڳلے ہک ݙو ݙینہہ جیڑھا الرٹ ہے، ایندے اُتے محتاط رہون۔ بارش تھی سڳدی ہے، لینڈ سلائیڈنگ تھی سڳدی ہے، ندی نالیں دے وچ طغیانی وی آ سڳدی ہے، سیلاب دا خدشہ وی موجود ہے۔ اے ہن سئیں موسم تے بارشیں دیاں خبراں۔ ایں توں علاوہ خیبر پختونخوا دے وچ جیڑھے معاملات ہن، او خاصے اڄ کل کنسرننگ ہن۔ وادی تیراہ ہووے، باجوڑ ہووے، انہاں مہمند ہووے، انہاں علاقیاں دے وچ جیڑھے ہک قسم دا انریسٹ آکھو یا لوگ جیڑھا ہے بے یقینی دا شکار ہن، جرگے تھیندے پئن۔ خیبر پختونخوا دی حکومت نے وی کل ہک گرینڈ جرگہ کیتے، ݙسے کہ صوبے دے وچ جیڑھے معاملات ہن، او صوبائی حکومت از خود ݙیکھسی، کہیں کوں وی ٻاہروں توں صوبے دے معاملات وچ دخل اندازی دی اجازت کوئی نہ ݙتی ویسی۔ تمام ڈپٹی کمشنر کوں وی وزیر اعلیٰ صاحب نے ݙسیے کہ کوئی وی ڈپٹی کمشنر صوبائی وزارت داخلہ دی مرضی دے بغیر، انہاں کوں اعتماد وچ گھدے بغیر، اوندی اجازت دے بغیر کتھائیں وی دفعہ 144 نہ لیسی، کتھائیں وی کرفیو دا نفاذ عمل وچ نہ گھن کے آسی۔ اے وفاق تے صوبے دے درمیان جیڑھا اے معاملہ ہے، اے کنسرننگ ہے، ایندے اُتے لوگ ڳالھ کریندے پئن۔ صورتحال صوبے تے وفاق دے درمیان کجھ جیویں آکھے نا کہ ہک پیج تے نہ ہووݨ والی ہے، ہک پیج تے بالکل کوئی نہیں۔ صوبہ مختلف سوچیندا پئے، وفاق کجھ ٻیا سوچیندا پئے۔ بہرحال جو وی معاملات ہن، ظاہر ہے صوبے تے وفاق کوں باہمی افہام و تفہیم تے ہک ݙوجھے کوں سمجھݨ دے نال نال ہک ݙوجھے دے اعتماد نال ہی معاملات کوں اڳوں تے ودھایا ونڄ سڳدے تے اڳوں تے ودھایا ونڄݨا چاہیدے۔ بظاہر صوبہ وی تے وفاق وی عوام دی ڳالھ کریندن، عوامی حقوق دی ڳالھ کریندن۔ ظاہر ہے عوامی حقوق دی ڳالھ ہے تاں عوام کوں وی اعتماد ہووݨ ضروری ہے۔ صوبائی حکومت دے اقدامات دے اُتے وی تے وفاقی حکومت دے اقدامات دے اُتے وی۔ ایں توں علاوہ اسلام آباد دی جہاں تک ڳالھ کریجے تاں اسلام آباد دے وچ کل رات کوں قائد اعظم یونیورسٹی دے وچ ہک معاملہ ہا۔ اسلام آباد پولیس نے یونیورسٹی انتظامیہ دی ایما دے اُتے یا اوندے آکھݨ دے اُتے قائد اعظم یونیورسٹی دے مختلف ہاسٹل تے چھاپا مارے۔ ہاسٹل نمبر 6، 8، 9 تے 11 خالی کرا ݙتے ڳئے۔ پولیس دا آکھݨ اے ہا کہ انہاں نے انتظامیہ دی درخواست دے اُتے 55 توں 60 طلبہ کوں گرفتار وی کیتے۔ گرفتار طلبہ کوں سیکرٹریٹ وچ منتقل کیتا ڳئے۔ طلبہ دا موقف اے ہے کہ یونیورسٹی انتظامیہ جیڑھا ہے، طلبہ دی تعلیمی معاملات دے وچ ہرڈل بݨدی پئی ہے۔ لوگیں کوں پڑھݨ توں روکیا ویندا پئے، لوگیں دے، طلبہ دے جیڑھے حقوق ہن او ڈسٹرب کیتے ویندے پئن، متاثر کیتے ویندے پئن۔ یونیورسٹی انتظامیہ جیڑھا ہے، ٻالیں دا جیڑھا تعلیمی خواب ہے، اوکوں پورا کرݨ دی بجائے اوندی راہ دے وچ رکاوٹاں بݨدی پئی ہے۔ انہاں نے خاص طور تے رجسٹرار تے یونیورسٹی دے جیڑھے ݙوجھے حکام ہن، انہاں دے خلاف جیڑھا ہے ہک قسم دی بغاوت آکھوں، تحریک آکھوں، او وی شروع کیتی ہوئی ہے کہ طلبہ کوں، تہاکوں پتہ ہے کہ قائد اعظم یونیورسٹی دے وچ مختلف کونسل بݨیاں ہوئے ہن، مختلف پشتون کونسل، پنجابی کونسل، سندھی کونسل، سرائیکی کونسل، گلگت بلتستان کونسل، کشمیری کونسل، اے تمام، بلوچ کونسل، اے تمام کونسل جیڑھے ہن، مختلف جیڑھے ایتھنک گروپ ہن وفاق دے وچ، انہاں دی نمائندگی کریندن۔ ظاہر ہے اتھاں مختلف علاقیں وچوں لوگ ویندن تے ظاہر ہے ہر علاقے دے وچ جیڑھے ٻال ہوندن، طلبہ ہوندن، او اپݨی ثقافت تے زبان کوں ہک بانڈ تصور کریندے ہوئے اپݨی ہک تنظیم بݨیندن یا ہک مٹھ تھیندن، تاکہ طلبہ دے، صرف او نہیں کہ اے تنظیماں سندھی، سرائیکی، بلوچ، پشتون، بلکہ قائد اعظم کیو ایس ایف جیڑھی ہے، قائد اعظم اسٹوڈنٹ فیڈریشن جیڑھی ہے، اوندے طلبہ وی، او وی سراپا احتجاج ہن کہ یونیورسٹی انتظامیہ زبردستی کریندی پئی ہے، ہاسٹل بند کریندی پئی ہے، تعلیمی حرج پئی کریندی ہے، طلبہ دے مستقبل نال کھیݙݨ دی کوشش کریندی پئی ہے۔ اے ڳالھیں سامݨے آندیاں پئین۔ ساری صورتحال دے وچ ظاہر ہے ݙیکھݨا چاہیدے۔ کل وکلا ڳئن سیکرٹریٹ تھاݨے دے وچ تے پولیس نے انہاں کوں اندر داخل نہیں تھیوݨ ݙتا، بحث مباحثہ تھیندا رہ ڳئے۔ اے ساریاں ڳالھیں کہ بغیر مقدمات دے، بغیر کہیں، پولیس دا موقف اے ہا کہ انہاں کوں انتظامیہ نے درخواست ݙتی ہے، انتظامیہ دی درخواست دے اتے او غیر قانونی جیڑھے طلبہ مقیم ہن یونیورسٹی ہاسٹل دے وچ، او انہاں کوں کڈھݨ ڳئے ہن۔ ظاہر ہے جیڑھے طلبہ قانونی طور دے اتے مقیم ہن یا جنہیں کوں الاٹمنٹ تھئی ہوئی، انہیں کوں یونیورسٹی انتظامیہ دی تصدیق توں بعد رہا وی کیتا ویندا پئے، چھوڑیا وی ویندا پئے۔ البتہ او جیڑھے عناصر جنہاں دا یونیورسٹی نال کوئی تعلق کائنی، آؤٹ سائیڈرز ہن، انہیں کوں کہیں صورت وچ وی، ظاہر ہے ٻالیں دا حق ہے، جیڑھے قانونی طور تے اتھاں حقدار ہن، رہوݨ چاہندن، انہیں کوں اے حق ݙیویسی پولیس۔ پولیس we it self ہک فریق دے طور دے اتے نظر آندی پئی۔ جیڑھے پولیس دے اعلیٰ حکام ہن، لڳدا ایویں پیا ہا کہ او، جبکہ وکیلیں دا اے آکھݨ وی ہا کہ انہاں نے یونیورسٹی دے وائس چانسلر ڈاکٹر نیاز نال ملاقات کیتی تے انہاں نے علی الاعلان آکھی کہ انہاں نے ایسی کوئی درخواست اسلام آباد پولیس کوں کوئی نہیں ݙتی۔ بہرحال، اے ڳالھ جیڑھی ہے، ایندے تے توجہ کرݨ دی ضرورت ہے۔ ظاہر ہے، جیڑھے طلبہ انہاں شہراں چوں آ کے اتھاں پڑھدن، انہاں دے والدین پچھوں پریشان ہوسن، سوشل میڈیا تے، میڈیا تے خبراں چلدیاں پئن، ٻال گرفتار ہن۔ اے چیز سوچݨی چاہیدی ہے، انتظامیہ کوں وی، ریاست کوں وی، ریاستی اداریاں کوں وی، ایون طلبہ کوں وی اے ڳالھ سوچݨی چاہیدی ہے کہ او طالب علم جیڑھے اتھاں تعلیم حاصل کرݨ آئن، او اپݨی توجہ تعلیم دے اتے مرکوز رکھن۔ مختلف پروپیگنڈے وی ظاہر ہے تھیندن۔ انہاں چیزاں کوں نجھا تے ݙیکھݨ دی ضرورت ہے، انہاں معاملات کوں حل کرݨ دی ضرورت ہے، انہاں معاملات دے اتے توجہ ݙیوݨ دی ضرورت ہے۔ ایں توں علاوہ ہک ٻی خبر وفاقی پولیس دی ہے، او اسلام آباد ماڈل جیل جیڑھی ہے، اوندی سیکورٹی تے نفری تعینات کرݨ دا فیصلہ کر گھدے۔ ماڈل جیل دی سیکورٹی کیتے ڈیپوٹیشن تے آوݨ والے اہلکاراں کوں تعینات کیتا ویسی۔ Deputy inspector general of police دی طرفوں سیکورٹی فراہمی دا نوٹیفکیشن جاری تھی ڳئے۔ سیکورٹی ڈویژن توں 83، آپریشن ڈویژن توں 177 تے لاجسٹک ڈویژن توں 35 اہلکاریں کوں اسلام آباد ماڈل جیل دی سیکورٹی واسطے تعینات کیتا ویسی۔ جیل سیکورٹی تے مامور اہلکاریں کوں کم از کم 3 سال کیتے تعینات کیتا ویسی۔ اے باقاعدہ نوٹیفکیشن جاری تھی ڳئے۔ تہاکوں پتہ ہوسی، ایں توں پہلے اسلام آباد دے وچ کوئی جیل کائنا ہئی۔ اے پہلی جیل ہے جیڑھی وفاقی دارالحکومت اسلام آباد وچ قائم کیتی ڳئی ہے۔ ایں توں پہلے جتنا وی قیدی ہوندے ہن، اسلام آباد پولیس جنہاں دے اتے مقدمات درج کریندی ہے یا جنہاں دے اتے کوئی مقدمات زیر التوا ہن یا ایون جنہاں کوں سزا ݙتی ویندی ہے، انہاں کوں پنجاب دے مختلف، خاص طور تے اڈیالہ جیل راولپنڈی اچ منتقل کیتا ویندا پیا۔ تے او قیدی جیڑھا ہے ہݨ ظاہر ہے اسلام آباد آسن۔ عمران خان صاحب وی لڳدا ایویں ہے کہ انہاں کوں وی جیڑھے ویلے جیل اتھاں باقاعدہ اپݨا آپریشن شروع کریسی، جیل دے وچ جیڑھے لوگ اتھاں شفٹ تھیسن، اوندے چوں عمران خان صاحب وی ہوسن، جیڑھے پہلے سیاسی قیدی ہوسن، پہلے سیاستدان قیدی ہوسن۔ ظاہر ہے انہاں دا جیڑھا کیس ہے او مختلف نوعیت دا ہے، انہاں کوں اسلام آباد دی جیل دے وچ منتقل کیتا ویسی۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ باقی خیر خبراں، وفاقی کابینہ دا اجلاس وی ہے، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ خیبر پختونخوا اسمبلی وی 1 اگست توں اجلاس سݙیا ہوئے، اوندے حال حویلے وی تہاکوں ݙیسوں۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھندے پئے اجازتاں، میں کوں اجازت، شام کوں ملسوں۔ ولاگ کوں شیئر کرائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کر ݙیوائے، فیس بک تے ݙیہدے ٻیٹھو تے فیس بک تے شیئر کرائے۔ اگر اے ولاگ تساں ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھو تاں اتھاں وی ایکوں شیئر کیتا ونڄ سڳدے۔ یوٹیوب تے چینل کوں لازمی سبسکرائب کرائے۔ رب سوہݨے دے حوالے۔